مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں۔ انچو گپ ءُ تران بوگ ءَ ایں سبی ءِ طویل لوڈ شیڈنگ ءِ حوالہ ءَ۔ مروچی سبی اتحاد ءِ نیمگ ءَ یک مزنیں روانکے کشگ بوتا، مچی برجم دارگ بوتا ءُ واپڈا ءِ گریڈ ءِ دیما سر بوتگاں ءُ مزنیں کساسے ءَ مھلوک ءَ بہر زرتا۔ تو آنی مطالبہ ہمے بوتا کہ مارا کساس 20 کلاک ءَ لوڈ شیڈنگ دیگ بی یا 18 کلاک ءِ لوڈ شیڈنگ کہ استیں، ہچ وڑا قبول نہ ایں۔ حبیب رند صاحب، سبی اتحاد ءِ سینئر رہنمائے، ہمراہداری کنگ ءَ، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم رند صاحب۔ وعلیکم السلام جناب، چے حال انت؟ طبیعت وش انت؟ اللہ احسان انت رند صاحب، شما جوڑ ئے، شما وش خیر ئے۔ باز مہربانی رند صاحب۔ ما گپ کنگ ءَ انچو کہ مروچی شما یک دھرنا ئے داتا، یک ریلی کشتا، کیسکو یا واپڈا حکام کہ استیں، ہمائی خلاف ءَ یا ناروا سلوک خلاف ءَ کہ یک غیر اعلانیہ اور طویل لوڈ شیڈنگ بوگ ءَ ایں۔ تو اے لوڈ شیڈنگ ءِ سلسلہ کدی داں بوگ ءَ ایں؟ انچو کہ سبی ما گندیں کہ بلوچستان ءِ نہ صرف بلکہ ایشیا ءِ گرم ترین علاقہ کہ استاں توکا شمار بی، 50 ءَ برز سینٹی گریڈ درجہ حرارت کہ استیں، 50 ءَ برز ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بی۔ جی، جی۔ سر، اصل ہبر ایش انت کہ سبی ایشیا ءِ گرم ترین شہر انت۔ اے اٹس گراؤنڈ ریالٹی۔ پورا دنیا را معلوم انت، لیکن آئی باوجود ایندا غیر انسانی لوڈ شیڈنگ بیگ ءَ، دیہاتانی سر ءَ، دیہاتانی توکا 21، 21 گھنٹہ لوڈ شیڈنگ۔ مروچی، بلیو می، مروچی 56 ڈگری ءِ گرمی ءَ 21 گھنٹہ لوڈ شیڈنگ۔ شما گوشت مردم، انسان چون سروائیو کت کنت؟ تو یک ناجائز سلسلہ ءَ الگ ات اور واللہ اے بیتگ کہ ایف آئی اے یک ٹیم مئے سرا مسلط کرتش، حالانکہ مئے پورا سبی سرکل ءِ تہا کل ءَ چہ زیادہ ریکوری انت۔ تو مطلب ما ترا کسے چیلنجلی گوشگاں کہ پورا سرکل تہا کل ءَ چہ مزن سب ڈویژن ءِ ریکوری حوالہ۔ لیکن ایشاں مئے سرا ہمے ایف آئی آر تا نشتہ، 50، 50 ہزار مخلوق ءَ را گرمی ءَ ہم جرمانہ کنگ ءَ۔ ایشی ءِ افیکٹ چے بوتا کہ سبی ءَ ما 60 پرسنٹ لوگ مائیگریٹ کتا شتگ انت، دشت، مستونگ، کوئٹہ، قلات، ہرنائی، ٹنڈا علاقہ تا۔ اور آئی ایک مزن امپیکٹ چے کپتا کہ 60 پرسنٹ مائیگریشن ءِ پدا کاروبار بیتا زیرو۔ آوان مئے سبی کسے سیزنل بزنس ہے، نوں اگر 60 پرسنٹ مائیگریشن ءِ رندا شما گوشت کہ ایکر غیر انسانی لوڈ شیڈنگ ءِ وجہ کاروبار ہم ٹھپ انت، مخلوق ءَ را اولا روزگار نے، تو ما مجبور بوتگیں کہ بھائی بل اولا ما ایشارا چے داتا، مطلب آگاہی داتا یک ماہ سر کہ بھائی ڈپٹی کمشنر صاحب، کمشنر صاحب، ایس سی، سپرنٹنڈنگ انجینئر، واپڈا، دومی تو دومی اندا ایف سی ءِ کستن یک بریگیڈیئر صاحب انت۔ آیاں را ما نوٹس ءِ تہ داتے کہ مئے گوں ناجائز بیگ انت سر، عوام مارا ما مجبوراً داشتا۔ اگر عوام مارا کنٹرول نہ کن جیتا، اگر عوام بے قابو بیتا، گڑا وائلیشن ہم بیت، گڑا نقصان ہم بیت، ہو سکتا ہے کہ خون خرابہ بیت۔ لیکن افسوس ءِ ہبر ہمیش انت کہ نہ انتظامیہ اور اسپیشلی واپڈا اور ایف آئی اے انتظامیہ ایشی ءِ سرا ہچ نوٹس نہ گپتا۔ ہمائی ءِ ری ایکشن ءِ تہا مروچی سبی ءِ تمام غیور عوام، سبی اتحاد ءِ میر اصغر خان مری ءِ سربراہی ءَ ما کل دراتگ انت گساں۔ 56 ڈگری ءِ تہا ما کم سے کم 8 گھنٹہ ما نشتگ انت روڈ ءِ سرا۔ گڑا آندا کسے کم وائلیشن ہم بوتا، مطلب ہما عوام بے قابو ات، ایکر گرمی ات، شما گندت کہ گرمی چڑیت مردم ءِ سرا۔ تو اے کسے ما وتی حق ءِ سرا در کپتگیں۔ اور آئی ءِ ری ایکشن اے بیتا، آئی ءِ فائدہ اے بیتا کہ مروچی مارا یک ریلیف ءِ ہما مئے سبی ءِ کمشنر، ڈپٹی کمشنر صاحب اور دومی مطلب انتظامیہ وتی کوشش کتگ انت، مارا ریلیف داتا، مئے دیہاتاں را اولا 3 گھنٹہ بجلی ملگ ات، نوں آیاں را ایشاں داتا 8 گھنٹہ، مروچی مئے گوں ہمیشانی معاہدہ بیتا۔ اور سبی سٹی ءِ تہا 12 گھنٹہ لوڈ شیڈنگ ات، آ لوڈ شیڈنگ ءَ را دورانیہ مزید کم کتا اور کستیں سپلائی 15 گھنٹہ سپلائی کتش اور 8 گھنٹہ کستیں ایشی ءَ را لوڈ شیڈنگ داتا۔ تو ہمے مئے مطالبات منتگ انت، اوور بلنگ ءِ مسئلہ، دومی اندا ورکشاپ نے۔ سبی ءِ تہا اگر یک ٹرانسفارمر ایکر گرمی ءِ تہا مطلب سچگ ءَ انت، بلاسٹ بیگ ءَ انت، تو یک یک ماہ ءَ ہما 15، 15 روچ جوڑ نہ بیت، آیاں را کوئٹہ راہ دینت، گڑا لمبا ءُ چوڑا ءِ پروسیس انت۔ مئے ہمے مطالبات کہ سبی ءِ حوالہ ءَ سبی ءَ ہما یک ورکشاپے جوڑ بیت، شدید گرمی ءِ تہا اگر کسی ٹرانسفارمر سچگ ءَ انت، بلاسٹ بیگ ءَ انت ٹرانسفارمر، تو آیاں را اے کنت کہ بھائی، سبی ءِ تہا جوڑ کننت، یک دو روچ ءَ ہما جوڑ بیت اور لگیت۔ ہمیشی حوالہ ہم کسے نا یقین دہانی کنائیں تاکہ انشاءاللہ جلدی ہمیشی سرا ایکشن ءَ زیری۔ دومی اصل مسئلہ۔ رند صاحب، دومی نیمگ انچو کہ ما گندیں کہ مروچی شما، مروچیگیں اے یا شما دھرنا یا احتجاج ہستیں، ایشی ءَ چہ پیسر شما ڈپٹی کمشنر صاحب، ڈپٹی کمشنر سبی، یک کمشنر سبی ڈویژن، آ گوشے ملاقات بوتا، ایف آئی اے اور کیسکو یا واپڈا ءِ ناروا سلوک ءِ حوالہ شما گپ و تران کتا؟ صاحب، بالکل، آن the record, ما کہ استیں کمشنر سبی بشیر بنگلزئی صاحب ءَ ملاقات کرتہ مروچی ءَ چہ یک ماہ پیشتر۔ ما ڈپٹی کمشنر جہانزیب شاہ صاحب آیاں گوں ملاقات کتہ، سپرنٹنڈنگ انجینئر واپڈا فاروق جکرانی صاحب آیاں گوں ملتگن۔ واللہ ما ایف سی ءِ کمانڈر بریگیڈیئر صاحب فاروق ستار صاحب، ما کہ استیں ہمایاں گوں ملتگن کہ بھائی مئے اے ایلیگیشنز است انت، مارا کہ استیں تکلیف انت واپڈا اچ اور ایف آئی اے اچ۔ ما شمارا گوشگ ان عوام تنگ ان، عوام مارا بار بار گوشگ ان، آپ لوگ نکلو، آپ لوگ کچھ نہیں کرتے ہو۔ مئے سرا مزنیں برڈن ہے عوام ہے، ما ووٹ زرتا، ما میر اصغر ءَ 24,000 ووٹ زرتا۔ بدقسمتی آئی ءَ را فارم 47 والا حوالہ چہ ریجیکٹ کتے، حقیقی مئے ایم پی اے میر اصغر مری۔ تو آ مروچی یک کار داتا، تو سبی ءِ عوام ءَ وتی بھرپور طریقہ انگو ہمائی ہم شمولیت کتا ریلی ءِ تھا اور وتی حق بزور بازو گپت و نشان دات۔ تو دومی نیمگا اے طویل لوڈ شیڈنگ ءِ حوالہ شما مروچی انچو کہ گوشے کہ یقین دہانی دیگ بوتا تو 15 گھنٹہ شمارا لوڈ شیڈنگ، بجلی دیگ بی اور باقی 8 گھنٹہ لوڈ شیڈنگ۔ یقین دہانی شمارا واپڈا حکام نیمگا دیگ بوتا؟ سر، ہمیں معاہدہ ءِ توکا کمشنر سبی صاحب، زاہد شاہ صاحب، ڈپٹی کمشنر جہانزیب شیخ، ڈی پی او سبی عنایت اللہ بنگلزئی صاحب، ایڈیشنل کمشنر علی اصغر مگسی صاحب اور ایس ای واپڈا، سپرنٹنڈنگ انجینئر واپڈا فاروق جکرانی، ہمیں کل نشتگ انت تو نشانی نیوا مئے کہ استیں مطلب یک سربراہی وفد ات، ہما ہم نشتہ اور باقاعدہ میوچول انڈرسٹینڈنگ ءِ چکا کہ استیں ہمیں معاہدہ بیتا اور مارا یقین دہانی کمشنر صاحب ءَ کنائینت۔ اور آ یقین دہانی بوتا کہ ایف آئی اے کہ استیں آ شہریاں گوں ناروا سلوک نہ کاں یا آ کاروائی ءِ ناما مھلوک ءَ جرمانہ نہ کاں، اے حوالہ چی گوشگ بوتا؟ بالکل سر، اصل ءَ تو ما کل تنگ اتن ہمیں ایف آئی اے اچ، ایف آئی اے جانبداری، ایف آئی اے را ایریا داتش پورا سرکل، سرکل ءِ توکا کہ ڈسٹرکٹ کچھی، سبی، نصیر آباد، جعفر آباد، اور جھل مگسی اور ڈیرہ بگٹی۔ لیکن ایشاں چی کرتا، صرف سبی ءَ را ٹارگٹ کرتا، جانبدارانہ رویہ۔ بس دیما مطلب یک ڈسٹرکٹ ءَ ہم نہ شتگ، صرف ڈیرہ مراد ءَ یک دو وار شتگ۔ تو ایف آئی اے حوالہ چی پیش رفت بوتا کہ کمشنر صاحب ءَ چونکہ ایف آئی اے فیڈرل ڈپارٹمنٹ انت، آں گوشتہ مئے صوبہ ءِ اختیار نے، تو ما ایشی حوالہ چہ انشاءاللہ لیٹر بازی کنون برزا، کہ استیں وفاق ءَ را یک لیٹر لکھیں، ریکویسٹ کنیں کہ سبی ءِ ریکوری ہم کلاں زیادہ انت، ایندا دزی ءِ ریشو ہم کم انت، بجلی چوری ءِ، تو مہربانی کنیت ایف آئی اے ایندا ضرورت نہ انت، ہماندا چوری انت، ریکوری نہ انت، ہماندا شما برئیت۔ گڑا ہمے یقین دہانی آ کنائیت کہ انشاءاللہ ود ان ڈیز چی پیش رفت بیت۔ ٹھیک ہے، باز باز منتوار حبیب رند صاحب، رہنما سبی اتحاد تو اتکا شت مراگش ہوار بوتے، مڑا چاروکاں چو گپ و تران کنگا اتیں بلوچستان لین لوڈ شیڈنگ ءِ حوالہ، بلوچستان لین غیر اعلانیہ لوڈ شیڈنگ کہ استیں آ گوستگیں بازیں وھداں چہ بندات ایں، ہما وھداں ما گندیں کہ سارتی ختم بوتا و گرمی بندات بوتا تو لوڈ شیڈنگ ءِ اے معاملات کہ استیں دیما اتکگاں۔ چونکہ بلوچستان ءَ ما گندیں کہ ریزیڈنشل اور کمرشل علاقہ کہ استاں، اودا لین ءِ طویل لوڈ شیڈنگ ایں، و دومی نیمگا زرعی فیڈر کہ استاں، اودا لین نہ بوگ ءِ سببا ما گندیں کہ زراعت یا کشت و کشاراں آپ نہ رسگ ءِ سببا تو ایگریکلچر شدید متاثر ایں۔ تو ہمے وڑا گوستگیں وھداں چونکہ ما بندات ءَ ذکر کو کہ وزیر اعلیٰ صاحب ءَ کیسکو ءِ حوالہ وتی ہیال درشان کتگ انت، تو آئی ءَ ہمے گوشتگ کہ وزیر اعظم صاحب ءَ نمدی نبشتہ کنگ بی و اے معاملہ کہ استیں وفاقی حکومت دیما چست کنگ بی، بلے ما گندیں کہ ایشی ءِ باوجود چونکہ بلوچستان ءِ گیشتریں دمگاں لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ انت، کلاکانی کلاک لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مھلوک تکانسر و پریشان انت، چونکہ بلوچستان یک زرعی صوبہ ای و مھلوک ءِ گیشتریں کار روزگار کہ استیں زراعت ءَ گوں وابستہ انت۔ تو بلوچستان ءِ نیمگا توجہ نہ دیگ ءِ سبب ءَ ما گندیں کہ معاملہ ہمک وھد ءَ دیما پیداک ءَ۔ و دومی نیمگا وفاقی حکومت کہ استیں آ بلوچستان ءَ لوڈ شیڈنگ ءِ یا انرجی کرائسس کہ استیں آئی کم کنگ ءِ حوالہ گامگیج زورگا نہ انت۔ تو پمیشکا مھلوک ءِ آخری آپشن کہ استیں آ احتجاج یا دھرنا یا زہرشانی کنگ انت۔ مڑادار چاروکاں، ہمے دانکا مراگش ءِ دپا ہلاس بوتگ، الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ۔